في رجل ما يحب رجل ما يحب شفان كان شفان. ها. شفان ونعيجو. ها. معه وده راح نعيجو. ها. طلع طلعنا له الله ودينا ودين ماراثونات اونك حشيش بوش فيه ورعي بوش فيه. ألا ودينا روح اونك طلعنا دان وراح اونك حطلي وصلن اونك دين ايجو صاروا بخير يعني ملي قطشو شفني وعم حاله قال إيش سي شنو سي وصلتو في مراتو شيخ بازيد قال أروح أونك ديرانو قال قال إيش بس يفازوا الحيوانات قال الله إلا رجعنا ودين فوق الموي قال ينقلقوا حيواناتي قام بقى افتكر رجع أكشفان نظر برانات نظر قال يا ربي قال يا ربي قال أظن إيش ملايكة كلتن قال بقوا بلا موي أوني قال كت حلال موي أوني كت لعلن موي قال نا أنظر مور في ايدي راس كان راسين كان يعني كينزر برانات قال ما أذبحن أوني فوق وقال أخلي وأرو قال أخلي أرو بقى طريقة حل الموي أونك حل موي أونك حق راضي حما بقو طلع من الحجر بقو طلع شي ناصر دين تلقت الموي أونك قاموا شربوا هي ونعيجوا كلتن شربوا كذا دلال قال دي صح قال ناس خو أولي ما حدا قلت له يا ربي كك تلع موي أوني كك يشربوا نو نعيجوني لا يروفوش لفي لك أنزر براناتي وأنزر نعيجي قال والله مذبحا قال كل ما حدا قلت له يعني كذا الشيخ كانت محد كبيرنا نقبله خلاك يرجع غلم النعيش كلتن مسكوه حول قري لشي ناصر دين كذا كفوا حوله وشفان بقى دامن بقى أجري ما جنبن كرام هذا يرجع هكذا يعين اللي صاروا حجير كلتن صاروا هيكل وشفان دنيا معه صار هيكل قال يا ربي ايش تبع سيتو في روحي ما لحا ما روحه هي بني صار حجر مشان لين نظر نعيش وما ذبح مشان شي ناصر دين تلقت له مويونك تلقت له مويونك لا هي ونعيش وشربه.